دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہاراں بات ات، غم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، ما شعر ءُ شعر ءِ ازم ءِ بنگپ ءَ بازیں کہ استیں سرحالانی سرا گوستگیں روچاں گپ ءُ تران کتہ۔ مرچی کہ استیں ما گپ جنیں شعر ءِ سنگ ءُ شاہیم ءِ زانشت، بزاں عروض ءِ علم، علم عروض۔ اے باز پرارزشتیں سرحالے، بلے اگاں شما مئے چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتہ تو ایشی المی ءَ سبسکرائب بکنے، وتی دوست ءُ سنگتاں گوں ایشی ءَ شنگ ءُ تالان بکنے۔ دوستاں، ادبیات ءِ زانشتانی، بزاں ادبیات ءِ علمانی تہا کہ استیں ہا کہ علم صرف، علم نحو، علم عروض، علم شعر، علم قافیہ، علم معانی، علم بیان، علم لغت، علم اشتقاق، علم انشاء، علم خط، علم تاریخ، اے درست کہ استیں ادبیات ءِ علم۔ اشانی تہا شعر ءِ سنگ ءُ شاہیم ءِ زانشت، علم عروض، بزاں عروض ءِ زانشت ءُ علم یک انچیں زانشتے کہ چریشی ءَ شعر ءِ سنگ ءُ وزن زانگ بیت۔ بزاں اے چارگ بیت کہ باریں اے شعر ءِ سنگ ءُ پارسنگ بروبر انت یا نا۔ یک حسابے ءَ اے زانشت شاعری ءِ شاہیم انت ءُ اے زانشت ءِ وتی لہتے کانود ءُ رہبند انت کہ آہانی ردا روگ المی لیکگ بیت۔ اے زانشت ءِ درگیجوک ابو عبدالرحمن خلیل ابن احمد الفراہیدی البصری انت۔ آ 103 ہجری ءَ ودی ءُ 170 ہجری ءَ بیران بوتگ ات۔ آ چہ عجمی نسل ءَ ات۔ المعجم فی معابیر اشعار العجم ءِ ردا ایشی ءِ نام پمیشکا عروض ایر کنگ بوت، ایشی ءِ نام پمیشکا عروض ایر کنگ بوت کہ اے شعر ءِ چکاسنگ انت، تانکہ زانگ بہ بیت کہ کجام شعر وتی جاگہ ءَ بروبر ءُ کجام نابروبر۔ گوشنت کہ یک روچے خلیل ماں مکہ ءَ واجہ ہدا ءِ کرا دعا لوٹیت کہ منا انچیں علم ءُ زانشتے بدے کہ چد ءُ پیسر تو ہچ کس ءَ نہ داتگ۔ وہدے خلیل کہ چہ مکہ ءَ واتر بیت، ہمے عروض ءِ نبشتہ کنگ ءَ بنگیج کنت۔ ہما وہدا عروض مکہ ءِ ہوں نام بوتگ۔ خلیل بن احمد بصری ءِ جوڑ کتگیں 15یں بحر چش انت کہ آئی ءَ جوڑ کتگ اتنت۔ طویل، مدید، بسیط، کامل، وافر، ہزج، رجز، رمل، منثرہ، مضارع، سریع، خفیف، مجتث ءُ تقارب۔ ءُ 16می بحر کہ استیں متدارک ابوالحسن اخفش ءَ درگیت کہ ایشی ءَ رکز الخیل ہوں گوشنت۔ جدید، قریب ءُ مشاکل، اے سہیں بحر چہ فارسی ءَ اتکگ انت۔ عرب شاعر اے بحرانی سرا شعر نہ گوشنت۔ ہمے وڑا بحر طویل، مدید، بسیط، وافر ءُ کامل ایوکا گوں عربی شاعری ءَ ہمگرنچ انت۔ عجمی شاعراں اے بحر کارمرز نہ کتگ۔ البت بحر کامل امیر خسرو ءُ جامی ءَ کارمرز کتگ۔ بزاں سرجم ءَ اگاں ما اے کل ءَ شمار بکنیں، سرجمیں بحر کہ استیں آ 19 انت۔ پروفیسر ڈاکٹر سید وقار احمد رضوی کہ آئی ءِ کتاب انت تاریخ نقد، 2004 ءَ چہ اردو اور عالمی ادب کے تناظر میں، یک ہمے کتاب انت کہ آئی ءِ تاکدیم 102، 103 ءَ آ کسے نبشتہ کنت کہ اے بحراناں کہ استیں اے بحراناں کہ استیں پروفیسر ڈاکٹر سید وقار احمد رضوی ءَ وتی کتاب تاریخ نقد اردو اور عالمی ادب کے تناظر میں، آئی ءِ تاکدیم 102، 103 ءَ کہ استیں گیشینتگ انت ءُ گوشتگ انت۔ بحر عربی زبان ءِ گالے کہ بحر ءِ بزانت انت دریا ءُ بحر گال ءِ یکی ءِ دروشم انت ءُ اشی ءِ بازی بحور ءُ بحار انت، بلے شعر بحر بزاں روانی ءُ زیمرناکی ءُ شعر ءِ وزن، اشی ءَ بحر ءِ نام پرچا دئیگ بوتگ؟ اے بابت ءَ لہتے گپ اے رنگ ءَ جنگ بوتگ۔ اولی، پرچا کہ بحر ءِ تہا بے کساس شعر وزن کنگ بیت، چو کہ چہ دریا ءَ ہمینچو آپ زورگ بیت، بلے آ کمی نہ زانت۔ دومی ایش کہ و لہتے گوشیت کہ شعر ءِ دوئیں بنداں گوں تیاب ءَ شبین دئیگ ءِ سوب ءَ بحر گوشگ بیت۔ سیمی لیکہ ءِ ردا دگہ لہتے ءِ گوشگ ہمیش انت کہ اے نام ءِ سیالی گوں پگر ءَ انت، بزاں پگر ءِ جہلانکیانی تہا بڈ ورگ، چو کہ زر ءِ جہلانکیانی تہا بڈ ورگ بیت و نیادی ئیں لال و آکوت شوہازگ بیت۔ اے کلیں ہبر وتی جاہ ءَ۔ ما بس ہمینچو زانیں کہ عروضی بحر آوازانی روانی و پہ زیمرناکیں دروشمے ءَ کمایگ انت کہ ہمے کالب ءِ تہا گوشگ بیت۔ اے گپ ءَ کسیں حافظ عطا آسکانی اولی چاپ، آئی ءِ کتاب 2020 ءَ کسیں چاپ و شنگ بوتگ، لچہ و سنگ، بزاں علم عروض ءِ تہا ہم نبشتہ کنت۔ ہو، علم عروض، چونیا زانتکار گوشنت کہ علم عروض وہ خاص علم ہے جس سے شعر کا وزن اور اس کا موزوں یا ناموزوں ہونا معلوم کیا جاتا ہے۔ علم عروض کے تحت اشعار کے مختلف وزن مقرر کیے گئے ہیں، جن میں ہر وزن کو بحر کہا جاتا ہے۔ ہر بحر چند خالص لفظوں یا ارکان سے تشکیل پاتی ہے، جن کی مدد سے شعر کو ناپا تولا جا سکتا ہے۔ کسی شعر کا وزن معلوم کرنے کے لیے اس کے ارکان میں تقسیم کرنے کو تقطیع کرنا کہتے ہیں۔ عروض بندرا عربی لفظے کہ ماں لفظ بلدانی تہا آئی ءِ جتا جتائیں مانا و بزانت انت۔ یک مانائے گدان ءِ میانی دار کہ گدان ءِ اوشتگ ءَ کمک کنت۔ دگہ جاگہے نبشتہ انت کہ کوہانی تنک و بارگیں کشک، مکہ و مدینہ، شعر ءِ بندے ءِ گڈی لبز، شعر ءِ چکاسنگ و شاہیم، پدر بوگ، وڑ، داب و دروشم، لوٹ و ضرورت۔ اے کہ استیں درستیں مانا و بزانت کہ استیں ڈاکٹر سید تقی عابدی ءَ وتی کتاب رموز شاعری ءِ تہا تاکدیم 22 ءَ کہ استیں نبشتہ کتگ اتنت، انچو کہ من شمئے دیما اے شنگ و تالان کتگ۔ خلیل بن احمد ءَ کہ اے زانش درگیتک، آ وہدا آ مکہ ءَ جاہ منند ات۔ تاں مکہ ءِ شہر ءِ شان و شرپ ءَ ہمے زانشت ءِ نامی عروض ایر کت۔ اے زانشت ءَ پمیشکا عروض گوشنت کہ شعر ءَ ہمیشی ءِ سرا عرض کننت، بزاں اے شعر ءِ چکاس انت۔ باز ءِ گوشگ انت کہ عروض ماں لبز بلد ءِ تہا پراہ و شاہگانیں کشک ءِ مانا و بزانت ءَ دنت۔ انچو کہ کوہانی تہا راہ و کشک گر و گٹاں گوازینان ءَ دیم پہ شہر و میتگاں کئیت۔ ہمے حساب ءَ چہ ہمے زانشت ءِ وسیلگ ءَ مردم تاں شعر ءِ کمی گیشی ءَ سر بوت کنت۔ دگہ نیمگے لبزانکار اے ہم گوشنت کہ خلیل بن احمد ءَ را اے زانشت ءِ شوہازکار گوشگ راست نہ انت، چیا کہ اے زانشت ءَ چہ پیسر ہوں مردماں شاعری کتگ و دین اسلام ءَ چہ پیسر ہوں عربی ءِ بازیں شاعر نامدار بوتگ انت۔ گڑا مردم اے جیڑگ ءَ لاچار بیت کہ اراں آ وہد ءَ آہانی شاعریاں وزن نہ بوتگ۔ وزن و بوتگ، بلے شاعری ءِ وتی ہاسیں کانود و راہبندے نہ بوتگ۔ ہر کس ءَ وتی وڑا شعر گوشتگ۔ خلیل بن احمد ءَ اے کلیں شاعری دیما ایر کت و ونت انت، پدا یک کانود و راہبندے ٹہینت۔ آ وہد ءَ کہ راہبندے نیست ات، تہ آ وہد ءَ شاعراں وتی شعرانی تہا ردی ہم کت کہ ہمے ردی رندا ماں عروض ءِ زبان ءَ زحافات و سقطہ ءِ نام دئیگ بوت انت۔ نوں شما الما اے جست کنے کہ زحافات کہ استیں چی یے؟ دوستاں، عروضی بحرانی تہا کہ ہرچ بدلی سدلی آرگ بیت، آ زحاف گوشگ بیت، انچو کہ فاعلن، فاعلان، مفتعلن، مفتعلن ءَ مفعولن و مفاعلن و مفاعلتن جوڑ کنگ۔ ہمک رکن چہ زحاف ءِ گیشی ءَ پیسر سالم رکن گوشگ بیت کہ گوں زحاف ہما دروشمے کہ ودی بیت، آئرا ہما رکن ءِ مضاعف دروشم گوشنت۔ ربیتی عروض ءِ تہا زحافاتانی کساس 40 بیت۔ اے گپ راست انت کہ پیسرا شاعری دیما ایر کنگ بوتگ و پدا شعر ءِ رہبند و کانود جوڑ کنگ بوتگ، بلے چوناہا چوش بوت نہ کنت کہ مردم شعر ءِ کانود و رہبنداں دیما ایر بکنت و پدا بنندیت، بجیڑیت و شاعری بکنت۔ شاعری ءِ ہمراہی ءَ خلیل بن احمد ءَ ساز ءِ ہم کانود ءُ رہبند جوڑ کتنت۔ پیسرا آئی ءَ ہمے زانشت گوں حساب بزاں ریاضی ءُ زیمر بزاں موسیقی ءِ رہبندانی سرا چکاست ءُ چارتنت۔ رندا شاعری ءِ ہاترا ہمے رہبندی گیشینت۔ چہ البیرونی ءِ کتاب، کتاب الہند ءُ ایدگہ پٹ ءُ پولانی ردا اے گپ پدر انت کہ خلیل بن احمد کہ حساب ءُ ساز ءُ زیمر ءِ زانتکارے ءَ ابید چہ سنسکرت زبان ءَ ہوں زانتکار ءُ سرپد ات۔ آئی ءَ سنسکرت ءِ عروض ءِ رہبند ءُ گالبنداناں ونت ءُ چکاست ءُ پدا لہتے یونانی ءُ عربی کوہنیں رہبنداناں زرت ءُ ہوار کت۔ 15 بحر ءُ دگہ پنچ لکڑ بزاں دائرہ درگیت ءُ اے زانگی انت کہ ہندوستانی، عربی ءُ فارسی زبان ءَ وزن ءِ چکاسگ ءِ رہبند یکین انت۔ ڈاکٹر سید تقی عابدی ءِ گوشگ انت کہ خلیل بن احمد ءِ 15یں بحرانی تہا دگہ چار بحر ایرانیاں گیش کتگ ءُ مرچی انگت ءَ ہمے 19یں بحر کارمرز کنگ بنت۔ بلے اگاں ہورت نگاہی ءَ بچارئے تہ اے 19یں بحر سرجمی ءَ تنیگا ہچ زبان ءَ کارمرز نہ بوتگ انت ءُ نہ اردو ءَ، نہ فارسی ءَ ءُ نہ کہ عربی ءَ۔ بلے شمس الرحمن فاروقی ءِ ایردا گوشگ انت، یہ خیال عام ہے کہ اقبال کے یہاں بحروں کا تنوع بہت ہے اور انہوں نے بہت مترنم بحریں استعمال کی ہیں۔ یہ دونوں باتیں غلط ہیں۔ دوسری بات تو اس لیے غلط ہے کہ بحر کی شرط ہی یہ ہے کہ وہ مترنم ہو۔ اس میں اگر ترنم نہ ہوگا تو وہ بحر نہ ہوگی۔ دوسری بات اس لیے غلط ہے کہ ایک آدھ کے علاوہ اقبال نے تمام بحریں استعمال کی ہیں اور ان میں سے بعض کا استعمال اتنا کم ہے کہ نہیں کے برابر ہے۔ اے گپ گیر آرگ کرزیت کہ اے 19یں بحر سالم حالت ءِ تہا انت ءُ ایشاناں ہچ وڑا بدل سدل کنگ نہ بیت۔ بلے اگاں ہمے بحرانی تہا زحافاتانی کارمرزی ءَ پد کہ نوکیں بحر جوڑ بنت تہ آہانی کساس سدانی حساب ءَ بیت۔ زحاف گوشنت عروضی رکنانی تہا کہ ہرچ بدلی سدلی یا گیشی آرگ بیت، آ زحاف انت۔ انچو کہ فاعلن انت، آئی را فاعلان، مفتعلن انت، آئی را مفعولن، مفاعلن ءَ مفاعلتن جوڑ کنگ۔ اے زانشت ءِ سرا اولی کتاب سیمی کرن ءَ ابو اسحاق زجاج کہ آ 300 ہجری ءَ بیران بیت، آئی ءَ نبشتہ کت۔ چریشی ءَ پد بازیں کتابے ہمے سرحال ءَ ماں عربی ءُ فارسی ءَ نبشتہ کنگ بوتگ انت، بلے درستاں چہ نامداریں کتاب شمس قیس رازی ءِ المحجم ءُ نصیر الدین طوسی ءِ معیار الاشعار انت۔ ءُ بازینے ءِ اے ہم گوشگ انت کہ شہنشاہ بابر ءَ ہم اے سرحال ءَ کتابے نبشتہ کتگ۔ ماں اردو ءَ درستاں چہ مزن بستاریں کتاب مولوی نجم الغنی رامپوری ءِ کتاب بحر الفصاحت انت کہ پنچ بہرانی تہا انت۔ دومی بہر عروض ءِ زانشت ءِ باروا انت۔ اے کتاب 20می کرن ءِ بندات ءَ چاپ ءُ شنگ بوتگ، وہدے کہ 924 ءَ نبشتہ کار ءَ اے کتاب ءِ تہا گیشی آورت ءُ اے کتاب سیمی رند ءَ پدا چاپ ءُ شنگ بوت۔ اے سرحال ءَ دومی پرارزشتیں کتاب میرزا یگانہ چنگیزی ءِ چراغ سخن انت کہ 914 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ ماں بلوچی ءَ غوث بہار ءُ حافظ عطا آسکانی ءِ کار ستا کرز ءُ پرارزشتیں کار انت۔ لبز بلداں شعر ءِ مانا ءُ بزانت زانگ ءُ پریچگ انت۔ ہمے وڑا کہ برزا گوشگ بوت کہ عروض ءِ زانشت ءِ تہا شعر تور ءُ شاہیم کنگ بیت، بلے یک جستے سرکشیت کہ شعر ءِ جند چی یے ءُ شعر گوشنت چیا کہ گوں عروض ءِ شاہیم ءَ سنگ ءُ پارسنگ کنگ بیت۔ اے یک گرانیں جیڑہے ءُ چہ کرناں ازم ءِ استاد ءُ زانتکار گوں ہمے جست ءِ پسو ءَ مان گیشتگ انت، بلے انگت ءَ شعر ءِ چشیں سرجمیں پسوے در نیاتکگ کہ مردم ءَ دل سدک بہ کنت۔ ہما روچ ءَ کہ بنی آدم اے سرزمین ءِ سرا ودی بوتگ، آئی ءَ وتی مارشت ءُ باہندانی درشانی ءِ ہاترا کجام نہ کجام وڑے ءَ جہد ءُ کوشست کتگ۔ بنی آدم ءَ وتی مارشتانی درشانی ءَ شاتل، کپوت ءُ اے دگہ ساہدارانی ہم گیگان گپتگ۔ وہد ءِ گوزگ ءِ ہواری ءَ بنی آدم ءِ مارشت ءُ جبزگ ءُ درشانی ءِ رسانک ءِ ارزشت ودان بوت ءُ ہمے رنگ ءَ آئی ءِ زلورت ہم گیش بوت ءُ ہمے رنگ ءَ درشان ءِ رہبند ءُ وڑ ءُ پیم گیشان بوتنت۔ یک روچے انچیں ات کہ بنی آدم ہما جاگہ ءَ اتک ءُ سر بوت کہ آئی ءَ گالانی کتارگ بنگیج کت۔ بلے آئی ءِ گورا شعر ءِ پربندگ ءِ یک معینیں کانود ءُ رہبندے نیست ات۔ بلے پدا ہم یک چیزے آئی ءِ جبین ءَ جہمنند ات کہ آ ساز ءُ زیمر ءِ سنچ ات۔ پمیشکا وہدے آئی ءَ گوں ساز ءُ زیمر ءِ رنگاں گپ ءُ گال درشان کت انت، گڑا چو بزان کہ ایشی ءِ نام شعر ایر کنگ بوت۔ یونان ءِ زانتکار ءُ مزن نامیں شاعر ہومر ءَ دنیا ءِ اولی شاعر گوش انت ءُ آئی ءِ نبشتہ کتگیں دوئیں دراج کشیں شعر ایلیڈ ءُ اوڈیسی کہ آہاں دنیا ءِ اولی شعر گوش انت۔ اے لچہ نزیک 850 پیسر چہ مہتر عیسیٰ ءَ نبشتہ کنگ بوتگ انت۔ چونکہ شاعری ازم ءِ یک تہرے، ازم ءِ کواس ءُ زانتکاراں وتی وتی حساب ءَ شعر ءِ ساڑاہ ءُ بزانت گیشینگ ءِ جہد کتگ۔ عربی زبان ءِ یک مزنیں کواس ءُ زانتکار ءُ شعر ءِ چکاسکارے قدامہ بن جعفر کہ آئی ءَ نقد الشعر ءُ نقد النثر نبشتہ کتگ اتنت۔ اے ردا گوشیت کہ شعر ہما تچکیں گپ ءَ گوشنت کہ پیش رد بزاں قافیہ ءَ ابید مانا ءُ بزانتے ہم بداریت۔ شعر ءِ سرجم کنگ ءَ گال، مانا ءُ بزانت، سنگ بزاں وزن ءُ پیش رد بنیادی چیز انت۔ عربی ءِ دگہ یک شاہزانت ءُ نبشتہ کارے ابوالحسن قاضی جرجانی ءِ گوشگ انت کہ شعر عربی زانشتانی یک تہرے، پہ شعر ءَ تب ءُ حب ءُ میل ءِ الکاپی المی چیزے ءُ ایشی ءَ گوں ہور دگرانی گالاں یات کنگ ءُ سسا ءِ رژن ءِ بوہگ ہوں ہژدری انت ءُ شعر ءُ آئی ءِ دگہ سوب ءَ محکم ءُ مہر کنوکیں چیز تہمیات انت۔ ہومر ءِ نزا شاعر ءِ مقصد لذت زورگ انت کہ گوں یک تہرے ءِ جادو ءَ ودی بیت۔ ہومر شاعری تاگت ءُ بودشت ءَ یک الہامی زور ءُ تاگتے لیکیت۔ کجام اوں شعری ءِ گیشتر دو وڑ ءَ ساڑا ءُ بزانت گیشینگ بوتگ انت، یکے منطقی ءُ دومی عروضی۔ ءُ گیشتر گوں ہمے دوئیں مانا ءُ ساڑانی ہورت ءَ ہور کنگ ءَ عجبیں جیڑہ یے ودی بوتگ۔ بیائیت اشانی سرا کمے جیڑیں۔ منطق ءِ زانشتکارانی نزا منطقی ساڑا گیشتر شعر ءِ یک ہواریں ءُ شایگانیں ساڑایے بیت ءُ آہانی نزا ہیال شعر ءِ بنشت انت۔ بوعلی سینا ءَ کتاب الشفا ءَ منطق ءِ باوست ءِ تہا نبشتہ کتگ کہ منطقی ءِ نگاہ گوں قافیہ ءُ وزن ءَ نہ بیت۔ آ گوشیت کہ شعر چہ ہیال ءَ سرریچ بہ بیت۔ مولانا شبلی نعمانی شعر العجم ءِ تہا نبشتہ کنت کہ منطق ءِ ردا ہما جوزگ ءُ مارشت کہ گوں لبز ءُ گالاں ادا کنگ بنت، آ شعر انت۔ مولانا الطاف حسین عالی ءَ وتی کتاب مقدمہ شعر ءُ شاعری ءِ تہا پیش رد بزاں قافیہ ءُ سنگ بزاں وزن ءِ پابند بوہگ ءَ شعر گوشتگ۔ بلے عروض ءِ زانشتکارانی کرا اے درست انچیں بنگپی ساڑا انت ءُ آ اے ساڑا ءُ بزانتاں نہ مننت۔ اگاں ہیال ءُ جوزگ ءُ مارشت ءَ شعر ءِ انجار یا معیار یا اسٹینڈرڈ گوشگ بہ بیت، تہ گڑا ہمک گپے کہ چہ ہیال ءَ سرریچ ءُ چکار بہ بیت ءُ ہمک جوزگ ءُ مارشتے کہ بیان کنگ بیت، اگاں شر بیت یا نہ، شعرے لیکگ بیت۔ ما گڑا گوں ہمے گیشینتگیں انجار بزاں معیار ءَ اے گوشت نہ کنیں کہ فلاں گالرد یا گپ شعرے یا کہ نہ۔ عروض ءِ زانشتکار 2 جمع 2 برابر 4 بزاں معروضی انجار بزاں معیار ءِ منوک انت۔ ءُ کجام ہم گالردے کہ شعر لیکگ یا گوشگ بیت، آئی ءَ گوں حساب ءُ ریاضی ءِ رہبنداں چکاس انت ءُ پدا آئی ءِ شعری معیار ءَ گیشین انت۔ ءُ ابن رشیق ءِ کساس 1000 سال ءَ چہ پیسر جوڑ کتگیں رہبند ءُ معیار ءَ کجام نہ کجام وڑے ءَ مننت کہ چش انت۔ شعر یک انچیں چیزے کہ گوں پیش رداں بندوک بیت ءُ پہ ارادگے گوشگ بیت۔ کجام ہم گالردے ءِ شعر بوگ ءِ ہاترا سے چیز المی انت۔ سنگ بزاں وزن، پیش رد بزاں قافیہ، ارادگ یا کوشست۔ نوں ما اے سہیں انجاراں بزاں معیاراں گوں شایگانی ءَ بچار کنیں۔ بلے چوناہا اے پہ رد ءُ بند دیگ بوتگ انت، چوکہ سنگ، پیش رد، ارادگ یا کوشست۔ ما اشاں چپکائی ءَ چاریں۔ پیسرا ما رویں ارادگ ءِ نیمگ ءَ۔ شعر ءِ سرا اے بندش ءُ پابندی ءِ مقصد اش انت کہ شعر ہما انت کہ گوں شعر ءِ ارادگ ءُ نیت ءَ گوشگ بہ بیت، نہ کہ دپ ءَ چہ ہمک درتکگیں گالرد شعر گوشگ بہ بیت۔ اگاں ہواریں دروشم ءَ بچارئے، تہ بہرانی کساس سدانی حساب ءَ انت۔ بزاں زحافاں ہور بکن ئے، گڑا چوش و بازیں گالرد و گپ یک نہ یک بحرے ءِ وزن ءِ تہا کاینت۔ ہمے شعری رہبند ءِ سوب ءَ شعر گوشگ نہ بنت۔ شاعرانی تہا یک گپے مدام ہمے گوشگ بیت کہ ہما شعر کہ گوں ارادگ و کوشستے ءَ گوشگ بیت، آ آوردیں، بزاں پہ زور آورتگین انت و آمد بزاں چہ وت اتکگین ءَ آئی ءِ درجگ و بستار کمتر انت۔ پیش رد بزاں قافیہ۔ شاعری ءِ تہا قافیہ بزاں پیش رد ءِ مانا و بزانت شعر ءِ بند ءِ گڈسرا آؤکیں گال و بزانت انت۔ پہ درور، مراد ساحر ءِ شعر انت کہ ابیتکیں سیاہ شپانی وہد و پاسا، منا تو یات کائے بے کساسا۔ شپ انت بانگواہ استار ٹمبگا انت، چو بزکار ءِ گدان ءِ چل ءِ آسا۔ اے دستونک ءِ تہا پاس، کساس و آس قافیہ بزاں پیش رد انت۔ ماں لبز بلداں قافیہ ءِ مانا و بزانت پدگیر، رندا آؤک۔ چونکہ عربی شعر ءِ ہلاسی گوں قافیہ ءَ بیت، پمیشکا اشرا اے نام دئیگ بوتگ۔ بلے اے گپ زانگی انت کہ اردو، فارسی یا بلوچی شاعری ءِ تہا اے گپ اژدری نہ انت کہ شعر بزاں بند ءِ آسر گوں قافیہ ءَ بیت۔ مئے کرا گیشتر شعرانی گڈسرا ردیف است کہ بندات ءَ اے رہبند فارسی شاعراں کارمرز کتگ و عربی شاعری ءِ تہا گیش کارمرز نہ بیت، بزاں ردیف۔ گالبند ءِ ردا پیش رد بزاں قافیہ ہمائی ءَ گوشنت کہ ہمتوار بہ بیت و چہ رد بزاں چہ ردیف ءَ پیسر بیت، چو کہ دام، بام، نام، وام، گام و یات، برات، گوات، شات، زات و دگہ۔ پیش رد بزاں قافیہ شعر ءِ تہا زیبداری و وش زیمری ودی کنت و چریشی ءَ شعر زیبا و پر لذت بیت۔ نوں ما رویں یک کہ استیں مثالے ءِ نیمگا، شمس العلماء مولوی عبدالرحمن کہ آئی ءِ کتاب کہ استیں ڈاکٹر ظہور احمد اظہر ءَ 2015 ءَ، مئی 2015 ءَ رد و بند داتگ، مرآۃ الشعر کہ مجلس ترقی ادب لاہور ءَ چاپ شنگ کتگ، تاکدیم 88 ءِ تہا کہ استیں آ نبشتہ کنت۔ آ نبشتہ کنت کہ اب قافیہ کو لیجیے، شعر میں اس کا وہی رتبہ ہے جو راگ میں تال کا، اس لیے اس کا محل و وقوع عروض میں ضرب کہلاتا ہے۔ تال کا حسن اگر موسیقی میں مسلم ہے تو شعر میں قافیہ کا حسن کیوں قابل تسلیم نہ ہو؟ انگریزی میں غیر مقفی اشعار کو بلینک، یعنی خالی، بلینک ورس کہتے ہیں، جو خود اس بات کی دلیل ہے کہ زبان کو بھی قوافی کے تاج سر نظم ہونے سے انکار نہیں، ورنہ اپنی ایک نظم کو عاری سر برہنہ کیوں کہتی؟ مگر باہمی ہما مدتوں انگریزی شعر میں قافیہ لازمی رہا۔ جب ارسطو کی تحقیقات شعر و شاعری کے متعلق ملک میں پھیلی اور اس کی تقلید شروع ہوئی تو شعراء کو قافیہ کی پابندی سے آزادی ملی، مگر قافیہ کا حسن اب بھی اہل ذوق کو کچھ کم اپنی طرف نہیں متوجہ کرتا۔ رہی ترتیب قوافی کی، یہ اپنی اپنی پسند کی بات ہے۔ اصل قافیہ کے حسن میں کس کو کلام ہو سکتا ہے؟ متناسب الفاظ سے کلام کا زیب و زینت پانا مسلم ہے۔ نثر میں بھی کہیں آ جاتے ہیں تو عبارت کو پستی سے اٹھا کر بلندی پر پہنچا دیتے ہیں، بشرطے کہ سلیقہ سے استعمال ہوئے ہوں۔ یہی نہ ہو کہ جاٹ رہے جاٹ تیرے کر پر کاٹ۔ قافیہ کے حسن ہی کی وجہ سے مذاق الطبع اس کی طرف مائل ہے اور چاہتا ہے کہ کلام قافیہ سے آراستہ ہو۔ بچوں کے کھیل کود کی زبان میں بھی تم قافیہ کو موجود پاؤ گے۔ جوانوں کی بولی ٹولیوں میں بھی وہ بولتا ہوا ملے گا۔ ثقافت کی تمکنت کا دامن سخن اس سے خالی نہ ہوگا۔ عربی شاعری ءِ بنداتی زمانگ ءَ بگر تاں 20می کرن ءِ بنداتی وہد ءُ دور ءَ پیشرد ماں شاعری ءَ یک لازمی چیزے لیکگ بوتگ ات۔ ءُ ہما شعر ءَ کہ پیشرد بزاں قافیہ نیست ات، آ شعرے منگ نہ بوتگ ات۔ ءُ شعر ءَ را شعر گوشگ ءِ ہاترا پیشرد المی بہرے بوتگ۔ انچو کہ بو علی سینا گوشتگ ات کہ ہما شعر ءَ کہ پیشرد بزاں قافیہ نیست، آ مئے نزا شعرے نہ انت۔ اے ردا فارسی ءِ نامداریں شاعر شیخ فرید الدین عطار ءِ گوشگ ات کہ گر قوافی را رواجی نیست، بر سر ہر خطبہ تاجی نیست۔ ءُ ہمے وڑا بنداتی و کلاسیکی شاعرانی کرا پیش رد بزاں قافیہ شعر ءِ بہرے جوڑ بوت۔ بلے چو قصد و آورد ءِ وڑا پیش رد بزاں قافیہ ہم نوکیں دور ءِ شاعرانی ایرادگیری ءِ آماچ بوت۔ و برصغیر پاک و ہند ءِ تہا کلاں پیش مولانا الطاف حسین عالی ءَ ایشی نیمگا دلگوش داری دات و شعر ءِ تہا پیش رد ءَ را یک اڑاندے لیکت و ہمے رنگا آ نوکیں عہد ءِ شاعرانی راہشون بوت کہ آ مدام پیش رد بزاں قافیہ پہ وتا یک قید و بندشے لیکت۔ آہانی ہیالا پیش رد ءِ بندش ءِ سوب ءَ آ وتی ہیالاں شریں وڑے ءَ کمات نہ کن انت و پیش ردانی گچین کنگ ءَ پیش رد ءِ چپ و چوٹیں دمکانی تہا گار بنت و جوانیں ہیال ہمے بندش و پابندیانی ارجان بنت۔ 20می کرن ءِ بندات ءَ کہ وہدے برصغیر ءَ انگریزی لبزانک ءِ میل گیش بوان ات، تاں نظم معرّا ءِ تہر دیما ات کہ چہ پیش ردا آجو ات۔ ایشی ءِ تہا بحر و سنگ ءِ پابندی و کنگ بوتگ ات، بلے چہ قافیہ آجو ات۔ پدا ماں اردو ءَ آزات لچہ ءَ سر کشت کہ ایشی ءِ تہا ہم وزن گون ات و پیش رد گون نہ ات۔ پیش رد ءِ سرا باز ایرادگیری کنگ بوتگ ات۔ بلے پیش رد انگت ماں شاعری ءَ وتی جاگہ ءَ برجاہ انت۔ البت لہتے وہد انت کہ سلہیں دستونک دیما آہان انت، ایشی ءِ تہا پیش رد چیر تران انت۔ حالانکہ بندات ءَ کہ ماں ہندوستان ءَ مظہر امام ءَ ایشرا نبشتہ کنگ بندات کت، آ وہدی ایشی ءِ تہا پیش رد است ات، ایشی ءِ تہا سنگ و وزن است ات، بلے یک بندے لک و یک بندے دراج بوتگ ات و زہیر غازی پوری ءَ ایشی ءِ باز بگیری کتگ ات۔ ماں بلوچی ءَ غنی پرواز، صبا دشتیاری ءَ ہم آزات دستونک نبشتہ کتگ و لہتے وہد ءَ پیسر منظور بسمل ءِ آزات دستونکانی کتابے ساچ ءِ نام ءَ چاپ و شنگ کنگ بوتگ و بسمل ءِ رندگیری ءَ مرچاں بازیں شاعرے آزات دستونک نبشتہ کنگ ءَ انت۔ نوں ما رویں سنگ بزاں وزن ءِ نیمگ ءَ۔ عروض ءِ زانشت ءِ ردا شعر ءِ جتا جتائیں وزن بزاں سنگ گیشینگ بوتگ انت کہ اشانی تہا ہمک وزن ءَ را بحر گوشگ بیت۔ کہ استیں دگہ یک مثالے درورے نیمگ ءَ رویں، حافظ عطا آسکانی وتی کتاب کہ استیں لچہ ءِ سنگ ءِ تہا، آئی ءِ تاکدیم 23 ءَ کہ استیں نبشتہ کنت۔ اے کہ استیں سنگ ءِ بارہ ءَ یک جوانیں کہ استیں گیشواری ءَ نبشتہ کنت کہ علم عروض وزن ءَ سائنسی راہ و راہبنداں گیشینیت۔ وزنی شعر ءَ چہ بے وزنی ءَ دور ءَ کنت۔ و اے علم ءَ اگاں کسے جہلانکی ءَ بروت، گڑا نوکیں نوکیں زیمر ہم ودی کت کنت۔ یک رنگے ءَ ما گوشت کنیں کہ عروض و زیمر یکیں منزل ءِ دو کشک انت۔ نوں کہ کشک دو انت، گڑا الم کشکانی زید و برز و جہل دگہ دگہ بنت۔ یک ندارگے یک جاہے بیت و دومی جاہ ءَ نہ بیت۔ ہمے رنگ ءَ اشانی راہ و راہبند دور انت۔ انچوش کہ زیمر زانتیں مردم اگاں شاعری بکنت، وزن ءَ بہ نہ کپیت۔ ہمے رنگ ءَ عروض ءِ وانوک ہم، بلے دوئینانی تہا دگری است و دوئیں دگہ دگہ میدان انت۔ اگاں شعر وزن ءِ تہا بہ بیت، تہ ہچ شک نیست کہ شعر ءِ اثر گیش ودیت۔ پہ اشکنگ ءَ وش بیت و گوشداروک و وانوک ءِ اندر ءَ یک موسیقی و زیمرے چست بیت۔ مجگ ءَ وشتر جاہ ہم کنت۔ بازیں شعر انچو اثر کن انت کہ گوں یکیں رند ءَ اشکنگ ءَ ہما گال مجگ ءَ جاہ کن انت۔ شرمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت تا آؤکیں مراگشے ءَ ما جہد کنیں کہ آؤکیں مراگش ءِ تہا ما شعر ءِ درشانداب، اسلوب یا اسٹائل یا ڈکشن ءِ باروا گوں شما گپ و تران بکنیں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.